Hayyee. Bismillah, alhamdulillahi rabbil alamin, wassalatu wassalamu ala rasulillahi. Hayyee. ومن لم يجد ماء. ومن لم يجد namni dhabe maa'an bishaanii fi ولا ترابا biyyeedhaas ka dhabe. كأن كان على قلة جبل. وذلك مصور kuni sawwaramaadha jee maal jeese ka'an kaana akka ta'uudhaati numa jennaani dhaqe alaa qullati jabaliin gubbaa gaara irratti gaara gubbaa jedha dhagaa callaa ka gaara suutii san takka biyya ka keessaan argan. صلى الفرد. Waajiba salaata jee wahdahu. وحده. Waajibuma qofa salaata jee amma gaa akka mazaaba kanatti qaamni waan biyyee qabu malee silaa nuti amma dhagaas numa dhawa jennaami mukaas qaama isaa qalama kanaas jennaami hin ta'u jechuu akka mazaaba kanatti. وأعاد. وأعاد أمون ديبس ذلك الصلاة صلاة سن والراجح لا يعيد ديبسو دبين بريدان إسان مبرتو ديبسو. ويجوز التيمم. ويجوز نبقى تاممني. للبرد. أجلي قبناتي بس تامم قرون نبقى. إذا فقد. إذا فقد شخص نقاد به. ما يسخن به الماء. وان اوفتو ما يسخن به وان إسان اوفم الماء بشان وان بشان اوفم يودب يو الماء جل ما يسخن به وان إسان اوفتو الماء بشان وان بشان إسان اوفتو يودب وان بشان إسان اوفتو يودب الماء غاف جل الماء نائب الفاعل قولوا يس ما يسخن به الماء وان بشان إسان أوفم يودب يلكات بشان دفن فتن قب. أو كان لا تنفعه. تكاو نته خيسا فينته شخصي خن. تدفئته. خيسا فينته هجي وان بشان أوفتو قباتيتما تكا خيسا فينته تدفئة أعدائه humna isaa gartee uwwifatuun humna isaa carqiitiin mammaree bishaan finnaqee humbula jala seenuun isan fayyaddu eega takka bishaan san isa rifachiisee isa bu'e walii humbula jala seenus waan takka ka isan fayyadne yoo ta'e taamuma godha takka yoo waan itti uwwifatu harkate gaa'umaa nagaa ayyeem. بعد غسلها. Eega dhiqe booda. أو لا يقدر عليها. تكرمت دندو متمانو تقما دندو كزتام مغدا. ويقضي كدبازا. المتيمم نمتي تام مغدا. للبرد. ربنا افججه. والتيمم. والمتيمم العازي. أما نمتي غرتي تام مغدا العازي دلاوا خنته. بسفره. سفر إساتين سفر خيستي متي. بسفره جتون سفر إساتين جتون سفر رمان إساتو سفر دليتي أكا قبري چگوفتا جلا سوكيت أكا دلا خوبو ديمتيت أكا نمتي فرشون دقاف غرف انفنه ديموت سفر رمساتين قدلاو سفر غيزت دلاو بسفر سفر مافو مدراسي غو سنين دقا أيه. فصل. والراجح لا يعيد قاسم صلاة تم كذي شانر كذي تكابير كذي ديب سي.